السلام عليكم جماعة الباكمات بارتو، مرحبا مرحبا بكم الناس الكل. دونك ان شاء الله اليوم باش نكملوا مع البروبابيليتي مع لوا اكسبونونسيال وباش نخدموا ان دوزيام اكزرسيس. دونك قبل ما نبداو نذكركم اللي سو كور سورا ديستيني لجماعة الباكمات باك سيونس الباك تكنيك والباك انفورماتيك. لوبجيكتيف دو سيت اكزرسيس بون هو في العاده يعطينا اون لوا اكسبونونسيال افيك لو بارامتر لامدا et nous demande de calculer une probabilité. لكن هنا باش نشوفوا لو كونترير. معناها باش يعطينا une probabilité et sa valeur وباش يطلب منا باش نطلعوا لو بارامتر لامدا. دونك ليكزرسيس اللي باش نخدموه ان شاء الله اليوم هو اكزرسيس تري كلاسيك تري سيبلي في الباك. دونك خليك معايا لاخر الفيديو طب معايا للاخر بالكل باش نشوفوا لي تروا كا كل مره كيفاش نطلع البارامتر لامدا. ما فماش اون كاتريام كا، فما اونيكمون تروا كا باش نشوفوهم الكل. وما تنساوش بيان سور باش تبارتاجيو الفيديو هذايا مع اصحابكم الكل. مرحبا بكم من جديد. دونك باش نبداو افيك اول اكزرسيس لو بروميير اكزامبل في الاكزرسيس. دونك اون فاريابل الياتوار غرانت اكس سوي اون لوا اكسبونونسييل دو بارامتر لامدا. ديتيرميني لو بارامتر لامدا ساشون كو لا بروبابيليتي دو غرانت اكس كو غرانت اكس سوا كومبري انتر 1 اي 2 ايت ايغال 1 سور 4. دونك لهنا عطانا اون كونديسيون، عطاني اللي بي دو اكس كومبري انتر 1 اي 2 ايغال 1 سور 4. ومن الكونديسيون هذايا طلب مني اني نطلع البارامتر لامدا. دونك باش نخرج من الكونديسيون تاعي، دونك وعندي اون فورمول تقول اللي بي دو اكس كومبري انتر سي اي دي ايت ايغال اكسبونونسييل موان لامدا سي موان اكسبونونسييل موان لامدا دي. اوكي، دونك جو في لهنا ابليكي سيت فورمول افيك سي ايغال 1 اي افيك دي ايغال 2. وباش نخدم بيان سور باش نحطها في ليكواسيون نتاعنا. دونك هذه هي اي تي كيفالونت ا اكسبونونسييل موان لامدا موان اكسبونونسييل موان 2 لامدا ايغال 1 سور 4. دونك اكسبونونسييل موان لامدا فوا 1 سي اكسبونونسييل موان لامدا، اكسبونونسييل موان لامدا فوا 2 هي اكسبونونسييل موان 2 لامدا. دونك شو لقينا لهنا كي طبقنا لا بروبريتي على بروبابيليتي دو غران اكس كومبري انتر 1 اي 2 اون يوتيليزون سيت فورمول، لقينا اون ايكواسيون avec un seul inconnu اللي هو لامدا. لكن c'est une équation اللي هي normalement تراوها ديليكات شويه، خاطر البارامتر لامدا اللي هو الانكونو موجود اون اكسبوزون فوق ليكسبونونسييل. دونك كان جي باغ اكزومبل عندي اكسبونونسييل واحد نجم نحي ليكسبونونسييل كي ندخل اللوغاريتم. لهنا عندي سوم نتاع دو اكسبونونسييل. دونك شنو هو الحل لهنا؟ الحل لهنا انه كي نرى ليكواسيون هذه عندي اكسبونونسييل موان لامدا عباره لهنا عندي اكسبونونسييل موان لامدا لو تو بيسونس 2 عباره باش تولي اون ايكواسيون دو سكوند دوغري بعد ما نعمل ان شونجمون دو فاريابل. دونك نذكركم بالبروبريتي نتاع ليكسبوزون نتاع ليكسبوزون في ليكسبونونسييل، اكسبونونسييل دو ان بيسونس اكس ايغال اكسبونونسييل ان اكس. دونك لهنا اكسبونونسييل موان 2 فوا لامدا نجم نكتبها اكسبونونسييل موان لامدا لو تو بيسونس 2. دونك باش تولي اكسبونونسييل موان لامدا موان اكسبونونسييل موان لامدا لو تو بيسونس 2 ايغال 1 سور 4. تويكا سي جو بوز غران اكس ايغال اكسبونونسييل موان لامدا جو تروف ديريكتومون اون ايكواسيون دو سكوند دوغري. دونك الغران اكس باش نسميها اكسبونونسييل موان لامدا، دونك الاكسبونونسييل موان لامدا باش نعوضها بالغران اكس، دونك باش تقعد غران اكس لهنا غران اكس بيسونس 2، دونك ديفيرونس نتاعهم ايغال 1 سور 4. دونك لهنا تحصلنا بريسك على ايكواسيون دو سكوند دوغري. دونك باش ننظموها ليكواسيون هذايا، دونك باش نجيب كل شيء للشيره اللي فيها ان كار، دونك موان اكس كاري باش تقعد بلوس اكس كاري، بلوس اكس باش تولي موان اكس، دونك موان وال 1 سور 4 باش تقعد 1 سور 4، لو تو ايغال ا 0. دونك باش نتحسن اكس كاري موان اكس بلوس 1 سور 4 ايغال ا 0، سي اون ايكواسيون دو سكوند دوغري دون ار. دونك نطلع لي كوفيسيون ا بي سي دو سيت ايكواسيون، الأ ايغال 1، البي موانز 1، والسي ان كار. دونك نحسب ديسكريمينون دلتا اللي هو بي او كاري موان 4 سي، دونك نعوض البي بال 1 بالموانز 1، نعوض الأ بال 1 ونعوض السي بالان كار. دونك باش نلقى موانز 1 او كاري موان 4 فوا 1 فوا 1 سور 4، دونك 4 سور 4، دونك سامبليفيكاسيون. دونك باش تقعد لي لهنا 1 موانز 1 بيسونس 2 سي 1، 1 موانز 1 ايغال ا 0. اوكي، دونك لقيت دلتا ايغال ا 0،
Et lorsque delta égale à 0, nous avons une équation de second degré, donc il existe deux solutions doubles, voilà, une solution double qui s'écrit sous la forme moins b sur 2a. Donc le b est moins 1, donc le moins b est 1, fois sur 2 fois a avec a égale à 1, donc égale 1 demi. Donc la solution de cette équation x carré moins x plus 1 quart égale à 0, c'est 1 demi. Donc, باش نرجع تويكا le changement de variable اللي عملت قبل ليك. Donc, le prix de grand x égale à 1 demi. Ceci est équivalent à exponentielle moins lambda égale à 1 demi. خاطر من الاول j'ai posé grand x égale exponentielle moins lambda. Madame x égale à 1 demi, donc l'exponentielle de moins lambda égale 1 demi. OK? Donc, لهنا directement تويكا تخلصت من الدوبل exponentielle اللي كان عندي من الاول ولات عندي exponentielle واحدة. Donc, تويكا c'est très facile اني نتخلص من الاكسبوننسيال. نعرفوا الناس الكل اللي ln دو exponentielle t ايجال t. معناتها كي ندخل ln على الاكسبوننسيال، ln والاكسبوننسيال بما انهم دو فونكسيون ريسيبروك، دونك باش يتنحاو باش تقعد لي تي. دونك لهنا في الاكواسيون هذه باش ندخل ln في البارتي الاولى نتاع الاكواسيون، ندخل ln في البارتي الثانية نتاع الاكواسيون. باش نلقى ln دو اكسبونونسيال موان لامدا ايغال ln دو ان دومي. كيما قلنا لهنا ln دو اكسبونونسيال موان لامدا، دونك ln يفسخ الاكسبونونسيال باش تقعد لي موان لامدا، و ln دو 1 سيغ 2 هي موان ln دو 2، خاطر ln دو 1 سيغ ا سي اون بروبريتي في لي فونكسيون لوغاريتميك نيبيريان، ln دو 1 سيغ ا ايغال موان ln دو 1. Donc ln de 1 demi égale moins ln de 2. Donc, je te dis moins lambda égale moins ln de 2. Par la suite, lambda égale ln de 2. Donc, voilà un premier exemple qui fait un talla lambda qui atteint une condition. Donc, il y a une condition qui P de x compris entre C et D. Je te dis deuxième cas. Donc, je te dis une deuxième variable aléatoire y qui suit une loi exponentielle kif-kif de paramètre lambda. Donc, on va déterminer le paramètre lambda, sachant que probabilité de y soit supérieur ou égal à 3 égale 0,2. Donc, je vais sortir de la condition limite, p de y supérieur ou égal à 3 égale 0,2. Et comme ça, qui a été akbar ou yusewi min 3, c'est qui a été akbar strictement. Kif-kif qui tibda inférieur. Inférieur ou égal, ou elle inférieur strictement, c'est la même chose. Kif-kif qui a été y compris entre deux réels. Yatik inférieur ou égal ou elle inférieur, c'est la même chose. Ça la probabilité x égale un réel a égale à 0 qui est dans la loi continue. Donc, j'applique l'année la formule qui dit p de x supérieur ou égal à c égale exponentielle moins lambda c. Bien sûr, c'est la formule que nous avons vu en séance, en la vidéo de l'exponentielle. Donc, on a déjà fait la démonstration, mais vous pouvez utiliser la formule directement dans les exercices, sans faire bien sûr la démonstration. Donc, P de Y supérieur ou égal à 3 est exponentielle moins lambda fois 3. Donc, je vais vous dire, exponentielle moins lambda fois 3, ou elle exponentielle moins 3 lambda égale 0,2. Là, c'est un cas très simple, car directement, nous allons mettre l'ln dans le ln, on dit un seul exponentiel, quand on met l'ln dans le ln, on va mettre l'exponentiel, ln de exponentielle moins 3 lambda, moins 3 lambda, égale ln de 0,2. Donc, lambda égale ln de 0,2 sur moins 3. Donc, il y a une calculation, calculatrice, تحسب ln de 0,2 باش تلقاها négatif, car 0,2 محصورة بين 0 et 1. Voilà. Donc, ln de 0,2 sur moins 3 باش نلقاها 0,54. Ou déjà, ديما le paramètre lambda qui est un puis variable aléatoire qui suit une loi exponentielle, dit que je vais avoir positif. Hein? Donc, à la vec, là, je vais avoir moins 3, donc je vais avoir négatif lambda. خاطر ln نيجاتيف كي تبدا الاكس محصوره بين الزيرو والان. اوكي، دونك نكملوا مع اخر كا. دونك باش ناخذوا في التروازيام كا اون فاريابل الياتوار زيت كي سوي اون لوا اكسبونونسييل كالعاده تو باغامتر لامدا. دونك لهنا الكونديسيون اللي باش نديها لي باش تطلع بها لامدا هي بي دو زيت سوا انفيريور ستريكتومون ا 1 ايغال 0,5. ميم شوز لهنا جو في ابليكي لا بروبريتي نتاع ولا الفورمول اللي تقول P de x inférieur ou égal à c égale 1 moins exponentielle moins lambda c.
Donc, باش نخرج من الكونديسيون P de Z inférieur à 1 égale à 0,5. Donc, P de Z inférieur à 1, qui نطبق الفورمول هذه pour C égale à 1, donc J1 moins exponentielle moins lambda fois 1, معناتها 1 moins exponentielle moins lambda, est égal à 0,5. Ben, donc, لهنا, كيف كيف, normalement, باش تكون K simple, خاطر عندي exponentielle واحدة, donc, l'exponentielle هذايا, كي نهز على الشيء الأخرى باش تولي, donc عندي moins, نهز على الشيء الأخرى باش تولي exponentielle moins lambda, 0,5 نجيبها الأول ممبر تاع ليكواسيون دونك باش تقعد 1 موان 0,5 دونك 1 موان 0,5 سي 0,5 دونك اكسبونونسيال موان لامدا ايكال 0,5 دونك ندخل الان في الشرطين من ليكواسيون دونك ln دو اكسبونونسيال موان لامدا ايكال ln دو 0,5 دونك ln دو اكسبونونسيال موان لامدا هي لامدا ولا موان لامدا دونك ln تنحي ليكسبونونسيال ايكال ln دو 0,5 فينالمون lambda égale moins ln de 0,5. Ln de 0,5, c'est un nombre négatif puisque 0,5 appartient à 0,1 avec un signe moins, باش نلقى lambda positif. Donc, avec une calculatrice, تحسبها تلقاها 0,69. Donc, في l'exercice هذا, l'objectif كان ان باش نشوفوا les 3 cas, كل مرة يعطيني une condition ونطلع بها الباغامتر lambda نتاع اللوا اكسبونونسيال. Donc, شاء الله تكونوا فهمتوا بيان l'exercice هذا. دونك نتلاقاو ان شاء الله مره اخرى افيك دوتر اكزرسيس خليكم معنا والسلام عليكم ورحمه الله وبركاته.